السلام علیکم دوستو، میں ہاں محمد شیراز، میرا یوٹیوب چینل ہے فراز ولاگ۔ دوستو، فجر میں گھاہ نمی کپ سڳیا۔ تہاکوں میں ݙسینا ٻیلی کیوں نمی کپ سڳیا۔ اصل گھاہ پلاوݨا، ترائے وکڑیاں جیڑھیاں او ٻئے کھوہ تے ہن، او میں پلائے وی، ٻہوں دیر تھی ڳئی۔ ولا ݙینہہ تتے ہن، بارشاں دے ہݨ رک ڳئن، کائنی اتنا۔ تے ات ڳالھوں ولا میں نمی کپ سڳیا، ہݨ وینا پیا ہاں، او با ولا تتے ݙینہہ کپ آیا ہم جھنجھݨ تے اے آلی جوار، اے جیڑھی مُل آلی کھڑی ہے، ایہا کپ آیا ہم۔ تے ہݨ کپݨے میں کوریا۔ ہݨ آندا پیا پچھوں بھرا میݙا، او سی کپیسی تے میں ذرا ایݙے سیر کرݨ وینا، کپیسی ولا پچھوں کوں چوا چھوڑیساں۔ تے دوستو، بارش ہݨ ڳئی ہے، کائنی اتنا۔ آئی جیڑھی ہے نقصان ٻہوں کیتے سی، تے جیویں رحمت آلی سدھی سادی بارش آندی ہے، اوں کائنا آئی۔ اندھاریاں وی آئن، تے بارش وی آئی ہے، نقصان ہی ٻہوں تھئے۔ تے ولا رڑھیں پلاوݨ، جوار پلاوݨ، ہر کوئی چھوڑ ݙتے سی۔ ہݨ ذرا او تھین تے میں وی ایہو گھاہ پلایاں تے ٻیا چھوار وی پلینا ودے اے جھنجھݨ کوں۔ اے جھنجھݨ تے ایݙو نال مکئی ہے، اوکوں وی پلینا ودے۔ اڄ تین ڈبے کٹھے کیتی ودن، اپݨا پلینے ودن۔ او کھاد آلے ڈبے، او پلینے ودن۔ تے ہوا ہݨ، ہوا تے کھڑی ہے، لیکن اتنا گرمیاں وی کائنی۔ تے بارش دا ہݨ موسم ڳئے، ہݨ کائنی۔ اے دوستو، اے ہݨ سارا ماحول ہے، اے ہݨ دنیا داری ہے۔ اپݨا ودوں جیرو کیرو گھاہ ولا برود تھی ڳئے، ہݨ بارش جو ہوئی ہے، جیرو کیرو گھاہ وی گھاہ ہن۔ کوئی اپݨا گھندا ہی نہیں، ایویں ایرو آسو پاسو کرن دے تے کوئی اپݨا گھدی پئے، کپینا وی پئے۔ تے کوئی مال جھلی کائنی پیا سرو۔ اور جیندی مرضی ہے مال جھلے، اے بھی تنگاری اساری کرے۔ جتنا انہیں دا وسیب بݨدا پئے، او ٹین، ڈبے، کاپیاں، کتاباں، ربڑی، جتیاں، اے چاؤ، اے والے آئے ودن۔ سستی دکاناں لڳیاں پئن تے امب، فروٹ والیاں دکاناں ڈھیر ساریاں، یعنی کوئی جھلی پئے، کوئی کیویں کاروبار کرینا پئے تے کوئی کیویں کرینا پئے۔ کرینے پئن تے کھاندے پئن، ٻیا ہݨ ایویں تے نہیں تھیندی۔ اے ݙیکھو دوستو، اے پلینا ودے، تہاکوں ݙسینا پیاں۔ اے او ڈبہ لاتے تے پاݨی آندا پئے پلیٹیں دا، ہے ٻہوں تھوڑا جیہاں ہے۔ تے ایں جوار، ایں مکئی اچ لڳدا پئے، اکھیں سجھ یار۔ ایں مکئی اچ لڳا وینے، تے ہݨ میں اڑی اپݨے گھاہ دو وینا پیاں۔ تاکہ سیو پاݨی آیا ہک واری، نہیں جو لایا ہم۔ او چھوٹی ڳئوں ہوئی گابی، یعنی موئی ہوئی، یہی ولا حکم ہے۔ اور ہک پاسے پور آیا ہم۔ انہیں دے کم ݙیکھ، موئی جو ہے ولا ہی روڑ چھوڑنے۔ نہ اوکوں چاتے نے پورے نے، ہاں، ہائی چٹی ماشاءاللہ سوہݨی ہئی۔ تے شودی پئی موئی ہئی۔ اے ݙیکھو، اے ہݨ جھنجھݨیاں دے کپیاں نہیں کوں۔ اتھاں جیویں کھڑے ولا ایویں ٻکریاں چھوڑ ݙتے نے۔ ولا کھویندیاں پن۔ فجر میں اتھاں وی ٻکریاں گھن آیا ہم۔ ٻئے اپݨے یار کوں آکھے میں کہ ذرا پنجاں ٻکریاں تے چرا، اوں ولا چرایا ہا۔ اے ہݨ ہوں جھنجھݨے چ ٻکریاں چردیاں ہن۔ اے ݙیکھو، ݙو ٻکریاں ٻیاں پروں وی کھڑیاں، او چریندے کھڑن۔ تے ہݨ دوستو، تہاکوں میں اپݨا گھاہ ݙکھالاں۔ اے دوستو، اے میݙا گھاہ ہے۔ ایرو نال واڑ وی ہے۔ ایکوں وی ماشاءاللہ پلینا پیاں۔ ذرا کٹھا تھیا پئی، سمجھ نہیں آندی میکوں۔ زور ہی لئی پیاں، محنت ہی کرینا پیاں، سبڑاک تھیندا ویندے۔ اے رے ݙیکھو ہاں، ٻوٹے وݙے چھوٹے ہن، تے اے ذرا سبڑاک۔ اے رے ݙیکھو، ٻنے دے واڑ ہن کے جیڑھے کے جیڑھے تھئے ودن، پیری پتہ نہیں میݙے واڑ کوں کیا تھی ڳیا۔ بیج ہی پچھلے واڑ والا، او میݙا واڑ چنڳا تھیا۔ اوہو میں ولا بیج رکھیا ہم چا، اوہو ہݨ ولا ہوندے چوپے ݙتم، ترے چار واری تئیں تے ڳانڈھے کیتے وی، تھیندا نہ ہا۔ ہݨ تھئے تے ولا سارا کماڑا ہے۔ اے دوستو، میݙا گھاہ ہے، کوریا ہے۔ او سݨی، اتھوں کنے رکھ، او سݨی کپیا پیا، اڳوں ہݨ کپینا۔ تے ایکوں واڑ کوں وی پاݨی ݙیوݨے۔ اے پیلا تھیا پیا یار، ایں پھیری میکوں سمجھ نہیں پئی آندی۔ محنت کرینا پیاں، پتہ نہیں میری محنت تھی کیا ڳیا، میرے ہتھ تے کیا تھی ڳیا۔ دوستو، تساں وی میکوں سپورٹ کیتی ہو، میکوں ٻہوں سارا بھل ڳیو، میکوں پتہ ݙسدا پئے۔ میکوں سپورٹ کیویں کریندے پئے تے میکوں پتہ لڳدا پئے، ایویں تے ہݨ میں تہاکوں کائنی آہدا پیا۔ میکوں سبسکرائب وی کرو، شیئر وی کر ݙیو۔ دوستو، میݙے ایں واڑ اچ ٻہوں سارا وݙا گھاہ تھیا ہا، ولا میں اوکوں رمبے نال مار تے ولا ٻکریاں کھوا چھوڑیم، کسی وی کھٹ ڳیا۔ او کسی وی بݨا ڳیا، اے ݙیکھو۔ اے پچھوں تہاکوں ݙسدی پئی ہوسی، کسی وی میں بݨا ڳیاں، صاف صوف کر ڳیاں۔ تے ولا گھاہ وی ایندا مار ڳیاں۔ تے ولا ایکوں پاݨی ݙیساں، کھاد لیساں، کوئی سپرے ݙیساں۔ ایں حقیقت ݙیساں ایندی ٻیلی ایکوں ایویں بخار ہے۔ کیڑھا ڈبہ لاواں ایکوں؟ ولا اوہو ڈبہ ایکوں لیساں، متاں نکل آوے۔ حالی تے پیا ہویا سبڑاک تھئے، او ݙیکھو، پیلا پیلا تے کماݨا تھیا کھڑے۔ ایکوں میں ولا چنڳی پاڑی کیویں ویندی، او ݙیکھو، او وی نہ پئی۔ او کالے کپڑے والا جوڑ نہ پئی۔ کیویں بمبھی ویندے۔ ولا اتھاں مٹھا لڳی تے جی وے۔ دٻی ونڄ وے، وینا پئی تاں۔ اے ݙیکھو، اے میرے واڑ دی ساری طبیعت دے بارے تہاکوں میں ݙس ݙتے می۔ ایندی ایویں طبیعت ہے تے تھیندا کائنی پیا چنڳا۔ کہیں نظر ماری ہے، بھاویں کشا تھئے۔ ہݨ میں سپرے، کھاد، سارا کجھ ہکے ہی آلا، پچھلی دفعہ میں لینا کھڑا۔ ایں پھیری پتہ نہیں، ولا اوہ ٻنہیں دے کائنی تھئے، او ہی ڳانڈھے لا تے نکال آن۔ تے کہیں کہیں دے تھئے پن یا تے کہیں اکثر ہل مروا سٹے نے۔ ہݨ دوستو جلدے ہیں کل والے ولاگ، سارے بھراویں کوں سلام۔